Je regardais tout à l'heure une vidéo de Brut ou je sais plus quoi. Je crois Brut, ouais. Et il parlait de la Casa Nostra. Si, la Casa Nostra. Mais la Casa Nostra non existe. Si, nous sommes dans la famille. Et le mec, il parlait des maisons macabres, ou comment ils appellent ça? Ouais, je crois que c'était les maisons macabres. Ouais, il parlait des maisons macabres. C'est pendant la période, la plus grosse période dure de la Casa Nostra, où les mecs, ils avaient des appartements et des maisons un peu partout en Sicile, à Palerme. Et hop, tu te retrouvais dans cette maison, et dans la maison, il y avait des crochets, une chaise, des cordes, et surtout, généralement, c'était entre 30 et 40 mètres de la mer, et tu avais une baignoire pleine d'acide, tu vois. Donc, c'est-à-dire tu passais par tout le process, et après, ils te jetaient dans la baignoire, dissous, hop, pour le nettoyage, à la mer. Voilà, pour le nettoyage, simplement. Voilà. Alors, l'Ioma m'a stressé, parce que je n'ai pas fini 49 millions de dollars. Rendez-vous compte de l'impact. Tout un quartier est isolé à cause d'une facture de 490 000. Et je rappelle, sur les 490 000 de factures de central gaz, il y a exactement 7500 dinars d'électricité, pour un trimestre, bien sûr. Et le reste, hein, je vous laisse faire le calcul, près de 480 000 de gaz. تما ولي ما يعرفش احنا تزاد نخدموا الغاز تما بلادها تما الغاز ماشي غالي مي احنا لقينا الحل باش نستهلكوا قريب 48 مليون غاز طبيعي لي بوتيل بوطون دو غاز حنا نديروهم في الحومه في قراعي تاع سعيده باسكو انا نحب ندير ريسيكلاج دونك نقبضوا قراعي تاع سعيده ونعمرهم بالغاز ونبيعوا للناس سي بور سا الوغ اوجوردي اون فا كونفيرمي هذيك لا تيوري اللي تقول كريم بروري مضروب بالغاز مضروب بالغاز نعم اي نو زون افون لا بروف اكزاكتومون مغازي 47 مليون دونك يعني رحنا من بعد عند سونار غاز بالطبع باش نقول لهم ليكيب كيفاش وتسالي قالك نو عادي با بانيك سيرمون سيرمون ريلفر غلط الوغ البروبليم c'est que le compteur داخل تما الريفر ما يقدرش يدخل صح ما عليناش دونك سي une infraction à la loi hein ah bien sûr معلوم ما دلوش ابوك شديلو لازم نخرجوه برا ولا ديرلو ويب ديرلو ويب داخل ابلي باش يشوف من برا كيو ار كود برا باش بالتليفون تاعو يجي الويب الحرمه ولكن دار قديمه تاع وقت الثوره ومنا يعني انسان ما يقدرش يطلب حال ولكن حنا اجبن كتمك كوم هي مؤسسه تما من 8 تاع الصباح الثمانية تاع الليل لي زورا دو ترافاي عادي عادي ثمانية تاع الصباح ثمانية تاع الليل بلي شيفت بيان سور باش ما تبعتوناش انسبكسيون ترافاي قال لك جينا غلط قلنا يا ودي ما جاش قلنا سي با كراف تما عباك واش معناتها سي با كراف معناتها الفورفي معناتها روح فهمني هذا الفورفي كيفاش حسبوه باش لقاو في تريماست يا عباد الله تريماست 48 مليون تاع الغاز راه قلنا بالك عندنا اون فيت طرطقنا الحومه وما مرقناش ولا كان عباد راهم يكميو في الغاز ديالنا راكم تبيعوا لفرنسا على كل حال ولات تريسيتي الحمد لله باسكو درنا فيرمون الحمد لله ما بقى استقلال ما بقى استقلال في بلادنا هذه هي ما بقى استقلال في بلادنا الحمد لله هذه هي يعني احنا كنا نطفين الضوء ولا احنا نطفين الضوء باسكو ولات تريسيتي الحمد لله قدروا نزغلوا يا خاوتي كو لا لوميير فو كو لا لوميير سوا هي الفو